الناس ياخذون تراب من الزوار. السلام عليكم عمي. وعليكم السلام. شنو تسوون؟ نلم تراب زوار، تراب اقدام زوار الحسين عليه السلام نتبرك فيه. تبركون فيه. تراب اقدام زوار الحسين ياخذ لفرنسا، من لندن، ما لي صورة لك هيك. ها خذ. ما لي صورة انا عم ضبط تراب. اخذ صورة احنا جاي نلم. ايه اخذت احنا نلم. ها شو تسوون فيه هذا؟ يلا تفضل صور. تراب اقدام زوار اقدام الزوار بركة به. البركة ناخذه عني. هذا هني الصوب طريق المشايه الى كربلاء. هذا الطريق مشى عليه 20 مليون زائر. هذا الطريق مشى عليه 20 مليون زائر. واقف انا. يلا. هذه الكومة الي فيك لك يلا. ها شو تسوون فيه التراب؟ تراب اقدام زوار. شو راح تسوي فيه؟ شو راح تسوي فيه؟ نتبرك به، نخليه بالبيت عندنا، نستشفي به، نتبرك به، كل شيء. بس طبعا ما نحط ما ناكله احنا، لكن اكيد البركة ناخذه ان شاء الله يا رب. هذا حطه بتاع فين؟ بالبيت تاعك. طول حياتك البركة موجودة. يلا سلمكم الله. الله يسلمك. الله.